أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم 13واں پارہ 6 رکوع سے 7 رکوع تک کی تلاوت پڑھ رہا ہوں. اللہ پاک مجھے صحیح پڑھنے کی توفیق دے اور عمل کرنے کی توفیق دے. آمین ثم آمین. بسم اللہ الرحمن الرحیم. سورۃ الرعد. سورۃ الرعد مدنی ہے. اس میں 43 آیتیں اور 6 رکوع ہیں. الف لام میم را تلک آیات الکتاب الذی انزل الیک من ربک الحق ولكن أكثر الناس لا يؤمنون. الله الذي رفع السماوات بغير عمد ترونها ثم استوى على العرش وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى يدبر الأمر يفصل الآيات لعلكم بلقاء ربكم توقنون. هو الذي مد الأرض وجعل فيها رواسي وأنهارا ومن كل الثمرات جعل فيه زوجين اثنين يغشي الليل والنهار إن في ذلك لآيات لقوم يتفكرون. وفي الأرض قطع متجاورات وجنة من أعناب وزرع ونخيل صنوان وغير صنوان يسقى بماء واحد ونفضل بعضها على بعض في الأكل إن في ذلك لآيات لقوم يعقلون. وإن تعجب فعجب قولهم أإذا كنا ترابا أإننا في خلق جديد. أولئك الذين كفروا بربهم وأولئك الأغلال في أعناقهم وأولئك أصحاب النار هم فيها خالدون. ويستعجلونك بالسيئات قبل الحسنات وقد خلت من قبلهم معصورات وإن ربك لذو مغفرة للناس على ظلمهم وإن ربك لشديد العقاب. ويقول الذين كفروا لولا أنزل عليه آية من ربه إنما أنت
منذر ولكل قوم هاد آمین ثم آمین۔ 13 12 کا 6 سے 7 رکوع تک تلاوت پڑھی، اللہ پاک اپنی بارگاہ میں قبول اور منظور کرے، اور پڑھنے میں کوئی غلطی ہو تو اللہ تعالیٰ معاف فرمائے، اور اس کے پڑھنے کا اجر اللہ پاک اجر عظیم عطا فرمائے اور صدقہ جاریہ کر دے، اور جو لوگ بھی سن رہے ہیں اللہ تعالیٰ ان کے دلی مرادیں پوری کرے اور ان کو کسی چیز کی کمی نہ آئے۔